نہیں لاتی ہے نا سئیں۔ لیکن مطلب یہ پتہ ہے کیا آہدے، عرض خدمت ہے کہ بعض لوگ کہتے ہیں کہ مولویوں کو سیاست نہیں کرنی چاہیے۔ او جئیں لکھے، چونکہ سارے تے نہیں لکھیا، یا جئیں دا سوال ہے، اوکوں میں آکھݨا چاہنا، میکوں سیاست دی کوئی تعریف سݨا سڳدے؟ سیاست کیکوں آہدن؟ بھاویں تساں ویڑے وچ تہاݙے سارے کوں چیلنج ہے، میکوں سیاست دی تعریف سݨاؤ، سیاست کیکوں آہدن؟ نعرہ تکبیر۔ نماز دینی کم ہے، روزہ وی شریعت دا کم ہے، حج وی اسلامی کم ہے، عمرہ وی دینی کم ہے۔ بندہ بندے دا پتر ہووے تے سیاست وی دینی کم ہے۔ سیاست ہے نہیں جیڑھی توں سمجھی ودیں یا جیڑھی میں سمجھی وداں۔ ݙلہاؤں کجھ، ݙبھاروں کجھ، پچادھوں کجھ، پوادھوں کجھ، ابھیوں کجھ، لمیوں کجھ، کیتا کجھ، ݙکھایا کجھ، اشارے کجھ، کنائے کجھ، روا، رڑوا، ڈھکا، ٻدھا، پرچے ݙیوا، بندے کٹوا۔ ولا دسی منوا، ٹٻر سودھا مرید بݨا، رات دے چور بھجوا، سویرے پیرا چوا۔ ولا بھونگا مکوا، ادھے پیسے جیب وچ، ادھے پار پچا، ڳئے مال کوں واپس ولا، ولا پچھے پڳ پا، مٹھائی دا ڈبہ کھلوا، دعا خیر دی فرما، چھڄ دھرگیل، پچھے آمین الا جو ڳئے مال کوں کیویں ڳولیم۔ اٹیک تھیوی، ادھے ہی آپ ہے، اݙے آپ ہے، سیاست ہے؟ اے تاں منافقت ہے، بے ایمانی ہے، یزیدیت ہے۔ ایندا ناں سیاست رکھݨ حرام ہے۔ کیوں؟ سیاست ہک عظیم اور مقدس چیز ہے، جیڑھی ہر نبی کیتی ہے۔ حتیٰ کہ تہاݙے ساݙے پاک نبی سئیں خود مدنی زندگی جتنی ہے حضور دی، نبی سئیں سیاست آپ کیتی ہے۔ سیاست دا معنی ہے ملکی انتظام چلانے کے لیے تدبر اور تفکر سے کام لینا۔ عربی تعریف ہے، السیاسة هي استصلاح الخلق بارشادهم الی الطریق المنجی فی الدنیا والآخرۃ۔ اور میں پچھݨا چاہنا اوں سڄݨ، اوں بزرگ نوجوان کولوں جیڑھا آہدے مولویں دا، حافظیں دا، پیریں دا کیا کم سیاست نال؟ میں پچھݨا چاہنا، پریشانی کیڑھی چیز کولوں؟ ساݙے کولوں کیا ہے؟ یا پنسل ہے، یا تسبیح ہے، یا ٹوپی ہے، یا مسواک ہے، یا ساݙے کولوں خوشبو ہے؟ بھئی ہݨ جیڑھا کہ مولویو، تساں سیاست تے کیوں آئے وے؟ میں پچھݨا چاہنا، پریشانی خوشبو کولوں ہے، تکلیف مسواک کولوں ہے، جھڑکیاں تسبیح کولوں آئن؟ جن تیکوں پڳڑی کوں ݙیکھ کے تھیندے، یا ݙاڑھی کوں ݙیکھ کے مطلب ہے تیکوں لکوا تھیندے، یا ایں دستار کوں ݙیکھ کے تیکوں فالج دا خطرہ ہے، یا سینے وچ قرآن کھڑے، ایندے کولوں تیکوں کیڑھی چیز دا ݙر ہے جو قرآن تیرے حقوق دی حفاظت نہیں کر سڳدا؟ سبحان اللہ۔ مطلب کیڑھی شے ہے جیڑھی حافظیں، قارئیں تے مولویں دی جناب کوں پسند کوئی نہیں؟ ہاں، میں ہر مولوی دے حق وچ نہیں، مولوی تے حافظ ہووے، شریعت نال وفادار ہووے، عالم ہووے، باعمل ہووے، پیر ہووے، ٹکریل نہ ہووے۔ ݙس کیڑھی چیز ہے مولویں دی جیڑھی جناب کوں پریشان کریندی ہے؟ ݙاڑھی مون چل سڳدن، ݙاڑھی نہیں چل سڳدی۔ بغیر مطلب پڳ دے سروں ننگے چل سڳدن، دستار کولوں پریشانی ہے۔ جئیں ݙیکھ تے پڑھے قل ہو اللہ ولا ہی نہیں آیا، او سیاست تے چل سڳدے، تے جیڑھا سارا قرآن شبینے چ پڑھ سڳدے، پریشانی اتھائیں ہے۔ اگر سیاست ہے نیکی تاں ساکوں کرݨ ݙیو مولویاں کوں، اگر سیاست ہے نیکی تاں حافظیں کوں وی آوݨ ݙیو، اگر سیاست ہے گناہ، پہلے ناسا رکھو زمین تے، خود توبہ کرو، آپ کوں جچی ولا نوری کوں سمجھاوے۔ نہیں، اگر سیاست ہے نیکی تاں ساکوں وی آوݨ ݙیو، اگر سیاست گناہ ہے تاں خود توبہ کرو۔ اگر سیاست چنڳے واسطے چنڳی ہے تاں گندے واسطے گندی۔ چنڳے او ہن، گندے سارے حافظ ہن، جئیں ہنیں دے ماء پیو پرنائن۔ نہیں سمجھا ڳالھ؟ سدھا آکھو مولوی تہاکوں ووٹ نہیں سݙیندے، لیکن ایں نہ آکھ جو مولویں دا کیا کم۔ کم ساݙا اے، مولویں دا اتفاق ہے، نہ تاں توں ساکوں آخری صف ٹکریں ہا، ایݙے تیکوں آوݨ ہی نہ ݙیوں ہا۔ اے سمجھے تاں مولویں دا، حافظیں دا، پیریں دا کوئی چیتا رل کے انہاں کوں اپݨے مقام تے منصب دا پتہ کائنی۔ انہاں کوں اے پتہ کائنی جو زندگی ساری تبلیغاں کرݨیاں، بسترے چاوݨے، محفلاں مناوݨیاں ہک پاسے، گورنر امیر محمد وانگ ہک ہکل ݙے کے نکھتے ہویاں گھر ولاوݨ ٻئی ڳالھ ہے۔ نعرہ تکبیر، سمجھا ڳالھ؟ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ تساں اے بزرگاں کوں یاد ہوسی، بزرگ ڳالھ کوں سݨو، جے ڳالھ ہووے تاں جواب ݙیو۔ صدر ایوب دی شاہی ہئی تے امیر محمد خان گورنر ہا، اوں ہک دھمکی لائی ہئی اتھلیا ہویاں، نختوڑنی، لو میرج تے کورٹ میرج آلا، پیو ماء توں پچھے بغیر جیڑھا نکل کے پرنیج ڳئن، اوں دھمکی لائی ہئی، واپس آون۔ جیڑھا نہ آسن، اوں ٹائم ݙتا ہا، لٹکا ݙیساں۔ ست ست ٻالیں آلیاں، چار چار ٻالیں آلیاں ٻوکجا پیاں ہن، پیو ماء دے دروازے تے پرلے کچاویں وچ پا کے پچا ڳئن جو بادشاہ ٹنگیندے۔ اڄ تک ہک مولوی ݙکھا جیندی تقریر چیتا رلاوے، نکھتی واپس آوے۔ ہاں، کیا بات۔ ہک پیر ݙکھا جیڑھا ݙو ہتھڑ تویت لکھے تے ست دیواراں گوݙے سݙ کے تویت لکھے۔ بھاویں ککڑ دی موڑ تے لکھے، بھاویں کالا مرغا تے بھاویں کالا ٻکرا کوہ کے لکھے۔ ہک مولوی تے پیر ݙکھا جیندے تویت نال ڳئی واپس آوے۔ او گورنر آ جیندی ہک دھمکی نال ہزاراں واپس آئے۔ کیا بات ہے۔ ہݨ ݙسا، ایں دور دے بادشاہیں کوں فالج ہے یا لقوہ ہے؟ شالا تھیونے۔ دھمکی کیوں نہیں ݙیندے؟ جو پرچی ݙیوݨ والا دین توں نہ چاہندا۔ پرچی ݙیوݨ والا اصل دین توں نہ چاہندا۔ مولوی آ، حافظ آ، سید آ، قاری آ، پیر آ، شودے آ، گودے آ، ملک آ، مہر آ، نواب آ، چوہدری آ، وݙیرے آ، خان آ، بلوچی آ، ہندی سندھی آ، اصل دین توں نہ چاہندا۔ تو اسے مولوی اساں تاں دین چاہندے ہیں، الزام نہ ݙے۔ او میں کہ گزارش ہے، دین توں نہ چاہندا۔ توں چاہندیں ݙلھاں، سلھاں، کارخانے، ملاں، موڳے، پلیاں، تھمبے، کھمبے، سہولتاں، سڑکاں، سیوریج، کھالے، نالے، آبیانے، پٹوار خانے، تھاݨے، شیٹر، بجلی، ہیٹر، میٹر۔ اے تیݙا متام ہے، مکسی کو دین دی ڳالھ ہی چلسی۔ جے کو ݙیکھو وہ مطلب دا ککڑ کاچھے پئے کھڑے ہیں سائیں، بسم اللہ سائیں، تیݙے نال کھڑ تھیوں، ساکوں کیا ملسی؟ بھل وے شالا پندے شام تھیوی، پہلے توں پنݨ تے چوتا ٻدھیا۔ شالا نسلیں کوں ݙو ٹائم ٹکر نصیب نہ تھیوی۔ لڳدے تیݙے وݙکے مون جو پاکستان بݨے۔ رُس تے نہ پوسو، ڳالھیں ایویں ونڄن ساریاں۔ مطلب ہے کہ ہر چوک اچ، ہر محلے، ہر جا تے پنݨ والے پہلے مجھے کیا ملے گا، پہلے توں پن گھن۔